دیمنس والانی صاحبی کو مختصر خیالات دیتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. یہ انہوں نے تینتا اپنو شیز کیم نا کہ بندات مس داٹے وقتی لوگ کو اسٹیجا کلنا نا سینئر و سنگتو کلنا پن کر لیں باز مشکلی دستا علی احمد صاحب موتا پن تیل سنگتا نیشنل پارٹی، نیشنل پارٹی نا منشور، نیشنل پارٹی نا پروگرام، بلوچستان نا مخلوق لال مخلوق کنے نیشنل پارٹی بلا رنگ بلا نسل ہر فورما ہر جگہ بلوچستان نا توارے بلوچستان نا مظلومی کا مخلوق نا توارے حرفے نی ننا مقصد دین اف ننا مقصد روڈ نالی اف سرزمین بلوچستان کنن ہو دے دینا لمبا وطن پانا ہے اور کنن دینا دیتت کی وائی سنے اینو اگر نن تینا لوم وطن تو محبت کے نے تو ننے ہٹ کرو یہ ننے کاؤ کرو یہ کہ سر زمین بلوچستان ننا لوم وطن ہے داٹی پشتو نم رہیں گے داٹی سیٹ نرم رہیں گے داٹی مختلف قومہ کم رہیں گے رہے کیوں پھوٹاتا اسی کل دستا اس پانیں گے رہے پانیں گے رہے نن اینو سے فیصلے اس کے کہ نن تینا چنا دے خوان پھین تینا چنا دے اینو ننے نن کی دار تولو کم سنگتا کیت کرے کہ نن غریب نن غریب ضرور رہے نن اسے غیرت مند و قوم سے انطالب تکن ہے نن نوری نسیم خان نا ننا سرزمین اسے تاریخ استخک ننا قوم اسے تاریخ استخک ارا سرزمین کہ اسے تاریخ استخک ہو دے دنیا نا اسے طاقت تس اسے قوت تس ہم مٹائے تھیں گا پک نن تینا وطن لما بلوچستان لما وطن بلوچستان تو محبت کے دیر انبازے نالی جوڑ مرے رہے سڑک کا گم جوڑ مرے رہے مگر ننا مقصد دا مرے کہ تینا سرزمین کن تینا وطن کن محنت کن ہمت کن جرت کن بہادری پیدا کن دلیری پیدا کن نوری نسیم خان پیدا کن اینو اکبر خان پیدا کن اینو ننو ورنا پیدا کن کہ او دشمن نا خانت جی خانت شاگر اور لما وطن بلوچستان نہیں فکر سنگتاک اس تھی بلو نار سے مگر وقت کم میں